أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما. اللهم فقهنا في الدين، وعلمنا التأويل، وفهمنا معاني التنزيل، وارزقنا الإخلاص والعمل يا رب العالمين. ئەمدى بۈگۈن بىزنىڭ كەلگەن دەرسىمىز بولسا، الإمام المحقق المفسر جلال الدين السيوطي رحمه الله يازغان تەپسىرۇل جالالەين ناملىق كىتابنىڭ ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ سۈرە بەقەرەدىكى 146-ئايىتىدىكى الذين آتيناهم الكتاب دېگەن قەۋلىنىڭ تەپسىرىگە كېلىپ توختىغان ئىدۇق. بۈگۈن دەرسىمىزنى مۇشۇ ئايەتتىن باشلايمىز. ئاللاھ ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. بۇ ئايەت كەرىمىنىڭ تەرجىمىسى بولسا، ئاللاھ ئەززە ۋە جەللە دەيدۇكى، يەنى يەھۇدىيلار، كىتابىيلار ھەققىدە. الذين آتيناهم الكتاب. بىز ئۇلارغا كىتابنى بەرگەنلەر، يەنى يەھۇد، ناسارالار. يعرفونه كما يعرفون أبناءهم. ئۇنى، يەنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى خۇددى ئۆزىنىڭ ئوغلىنى تونۇغاندەك تونۇيدۇ. ئۆزىنىڭ ئوغلىنى بىلگەندەك بىلىدۇ. وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. ۋە شۈبھىسىزكى، ئۇلاردىن، ھالبۇكى، شۈبھىسىزكى، ئۇلاردىن بىر بۆلىكى ھەقىقەتنى بىلىپ تۇرۇۋاتقان ھالىتىدە يوشۇرۇۋاتىدۇ. ھەقىقەتنى بىلىپ تۇرۇپ يوشۇرماقتا. ئۇلاردىن بىر بۆلىكى ھەقىقەتنى بىلىپ تۇرۇپ، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈپەتلىرىدىن ئۇنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تونۇپ تۇرۇپ، نېمە قىلماقتا؟ ھەقىقەتنى يوشۇرماقتا. بۇ ئايەت كەرىمىنىڭ، ئەمدى مۇشۇ ئايەت كەرىمىنىڭكى چۈشۈش سەۋەبىدە ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئابدۇللا ئىبنى سالام رەزىياللاھۇ ئەنھۇدىن سورىغاندا، سىلەر راستتىنلا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزۈڭنىڭ ئوغلىنى تونۇغاندەك تونۇيامتىڭلار؟ دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئۆزۈڭنىڭ ئوغلىنى، ئوغلۇڭلارنىڭ، ئۆزۈڭلارنىڭ ئوغلۇڭلار ئىكەنلىكىنى بىلگەندەك بىلەمتىڭلار؟ دەپ سورىۋىدى. ئابدۇللا ئىبنى سالام رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، مەن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تۇنجى قېتىم كۆرگەن ۋاقتىمدا، ئاشۇ بىزنىڭ تەۋرات دېگەن كىتابىمىزدا سۈپەتلەنگەن پەيغەمبەر ئىكەنلىكىنى بىر قاراپلا تونۇپ بىلگەن ئىدىم. مېنىڭ خۇددى ئوغلۇمنى تونۇغاندەك، ئوغلۇمنى، ئۆزۈمنىڭ ئوغلى ئىكەنلىكىنى بىلگەندەك بىلدىم. بەلكى ئوغلۇمدىنمۇ قاتتىقراق، ئوغلۇم، ئۆزۈمنىڭ ئوغلىنى، مېنىڭ ئوغلۇم ئىكەنلىكىنى بىلگىنىمدىن بەكرەك بىلدىم، دەپ شۇنداق دېدى. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، بۇ قانداق گەپ بۇنداق دېگەن. ئۆزۈمنىڭ ئوغلىنى بىلگەن بەكرەك بىلدىم دېگىنىڭ نېمە دېگەن گەپ دېۋىدى. مەن ئۆزۈمنىڭ ئوغلىنىڭ مېنىڭ ئوغلۇم ياكى ئەمەس ئىكەنلىكىنى، مەن ئوغلۇم دەيمەنۇ، لېكىن ئەمدى ئايالىم ماڭا خىيانەت قىلدىمۇ، خىيانەت قىلمىدىمۇ بىلمەيمەن، ئاللا ئۆزى بىلىدۇ. لېكىن ئاللا ئەززە ۋە جەللەنىڭ تەۋراتتىكى كالامى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈپەتلىرى ھەققىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇدۇلمۇ ئۇدۇل كەلگەن شۇ ھالىتى دېگەن، بۇ ئاللانىڭ كالامى. ئاللانىڭ كالامى دېگەندە ھېچقانداق نېمە يوق، شەك شۈبھە يوق. ئاللانىڭ كالامىغا مەن ئۆزۈمنىڭكى ئوغلۇم بەكرەك ئىشىنىمەن، دەپ شۇنداق جاۋاب بەرگەن ئىدى. الذين آتيناهم الكتاب يعرفونه، يەنى بىز ئۇلارغا كىتابنى بەرگەنلەر، يعرفونه، يەنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، كما يعرفون أبناءهم، ئۇلارنىڭ ئوغۇللىرىنى تونۇغاندەك، يەنى ئوغۇللىرىنى ئۆزىنىڭ ئوغلى ئىكەنلىكىنى بىلگەندەك ئوبدان بىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوبدان بىلىدۇ، ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى. نېمە ئۈچۈن دېسە، بنعته في كتبهم. ئۇلارنىڭ كىتابلىرىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈپىتى بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەممە سۈپەتلىرى، ئەرەبتىن چىقىدىغانلىقى، قىبلىنىڭ ئىككى قىبلىگە قاراپ ناماز ئوقۇيدىغانلىقىدىن تارتىپ ھەممە سۈپەتلىرى ئۆز ئەينەن يېزىلغان ئىدى تەۋرات، ئىنجىلدا. ھەتتا ئىسمى، ئەھمەد دەپ ئىسمىمۇ يېزىلغان ئىدى. شۇڭا ئۇلار شۇنداق ياخشى بىلەتتى. قال ابن سلام، يەنى ئابدۇللا ئىبن سالام رەزىياللاھۇ ئەنھۇ، يەنى يەھۇدىيلارنىڭ ئالىملىرىنىڭ ئىچىدىن مۇسۇلمان بولغان ساھابە ئابدۇللا ئىبن سالام دېگەن. ئابدۇللا ئىبن سالام رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، لقد عرفته حين رأيته. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن ۋاقتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تونۇدۇم. يەنى قانداق تونۇدۇم؟ يەنى تەۋراتتىكى سۈپىتى بىلەن تونۇدۇم. ھە، تەۋراتتا بىزگە سۈپەتلەپ بەرگەن پەيغەمبەر مۇشۇ ئىكەن دەپ بىر كۆرگەن ۋاقتىمدا تونۇپ يەتتىم. كما أعرف ابني، خۇددى ئۆزۈم ئوغلۇمنىڭ ئۆزۈمنىڭ ئوغلى ئىكەنلىكىنى بىلگىنىمدەك. ومعرفتي لمحمد أشد. مېنىڭ مۇھەممەدنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە بولغان مەرىپىتىم، تونۇشۇم، ئوغلۇمنىڭ ئۆزۈمنىڭ ئوغلى ئىكەنلىكى، ئوغلۇمنىڭ ئۆزۈمنىڭ ئوغلى ئىكەنلىكىنى تونۇش بىلىشىم، تونۇشۇمدىن، بىلىشىمدىن قاتتىقراق، كۈچلۈكرەك شۇنداق بولغان دەپ سۆزلەپ بەرگەن ئىدى. وإن فريقا منهم ليكتمون الحق. يەنى شۈبھىسىزكى، ئۇلاردىن بىر بۆلىكى، يەنى يەھۇدىي ۋە ناسارالاردىن بىر بۆلىكى، ليكتمون الحق، ئەي، ھەقىقەتنى ئەلۋەتتە يوشۇرماقتا دېگەن، يەنى نعته، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈپىتى، تەۋراتتىكى، ئىنجىلدىكى سۈپىتىدىن ئىبارەت ھەقىقەتنى يوشۇرماقتا. وهم يعلمون. ھالبۇكى ئۇلار بىلىپ تۇرىدۇ. يەنى بۇلار بىلىپ تۇرۇپ. هذا الذي أنت عليه. يەنى سىز تۇرۇۋاتقان بۇ ھەقنى، يەنى سىزنىڭكى، سىز تۇرۇۋاتقان بۇ ھەقىقەتنى بىلىپ تۇرۇپ، سىزنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىڭىزنى بىلىپ تۇرۇپ، قۇرئاننىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئىسلام دىنىنىڭ ھەق دىن ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ كىتابىدا سىزنىڭ سۈپىتىڭىزدىن بىلىپ تۇرۇپ، ئۇلار يوشۇرماقتا. نېمىشقا يوشۇرماقتا دەيمىز دېسە، لام ھەرپى قاچان پېئىل مۇدارىغا كەلسە، نېمىنى، پېئىل مۇدارىنى ھازىرقى زامانغا يۆتكەيدۇ. يا لام قەسەم ئۈچۈن كىرىدۇ ياكى قەسەم ئۈچۈن بولمىسا، پېئىل مۇدارى دېگەننىڭ ئىككى مەنىسى بار. بىر ھازىرقى زامان مەنىسى بار، يەنە بىر مەنىسى كېلىدىغان زامان مەنىسى بار. سەۋفە كەلسە، سيقول السفهاء دېگەندەك سەۋفە سىن كىرسە، كېلىدىغان زامانغا يۆتكەيدۇ. لام كىرسە، ھازىرقى زامانغا يۆتكەيدۇ. ئۇ چاغدا ئانداق قىلماقتا، مۇنداق قىلماقتا، ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ دەپ مەنە ئېيتىمىز. خوش. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، الحق من ربك فلا تكونن من الممترين. الحق، يەنى سىز تۇرۇۋاتقان بۇ دىن، سىز تۇرۇۋاتقان بۇ ئىسلام دىنى سىزنىڭ پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان ھەقىقەتتۇر. فلا تكونن من الممترين. ئانداق بولغاندىكىن سىز شەك قىلغۇچىلاردىن بولماڭ. خوش، ئەمدى بۇ الحق من ربك دېگەندە بىر قانچە تەپسىرلەر قىلىنغان، مۇپەسسىرلەر بىر قانچە خىل تەپسىرلەر كەلگەن. ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا، الحق من ربك دېگەننى، يەنى هذا الذي أنت عليه الحق من ربك. سىز تۇرۇۋاتقان بۇ دىن سىزنىڭ پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان ھەقتۇر، دەپ مۇنداق بىر مەنىدە چۈشەندۈردى. يەنە بىر مەنىسىدە، ئەمدى هذا الذي أنت عليه نى، ئەمدى، بۇ يەردىكى الحق كائن دېگەن بەزى باسمىلاردا كائنا دەپ ئېلىنغان. كائنا دەپ ئېلىنغان بولسا، كائنا دېگەن من ربك دىن ھال بولىدۇ. ئۇ چاغدا الحق خەۋەر. بۇنىڭكى مۇبتىداسى، ئىگىسى مەھزۇف. يەنى، هذا الذي أنت عليه، سىز تۇرۇۋاتقان بۇ دىن سىزنىڭ پەرۋەردىگارىڭىزدىن بولغان ھەقتۇر دەپ ئېيتىمىز. سىزنىڭ پەرۋەردىگارىڭىزدىن بولغان ھالەتتىكى بىر ھەق، نېمىدۇر، ھەقتۇر دەپ ئېيتىمىز ئىنشاللا. ئەگەر ماۋۇ مېنىڭ كىتابىمدىكى ماۋۇ باسمىدا كائن دەپتۇ. كائن بولسا ئۇ چاغدا الحق مۇبتەدە، ئۇ چاغدا مۇبتەدە خەبەر مەھزۇف، خەبەر ھەزىپ قىلىنغان بولىدۇ. كائن من ربك دېگەن كائن خەبەر مەھزۇف، من ربك جار مەجرۇر، كائن دېگەن خەبەر مەھزۇفقا مۇتەئەللىق. يەنى مەنىسى ئۇ چاغدا بېشىدىكى بىلەن باغلانمايدۇ ئۇ چاغدا. الحق كائن من ربك دېگەن بولدى. يەنى ھەقىقەت، يەنى بۇ ھەقىقەت، يەنى بىر الحق چاغدا ئېلىپ لام ئەھد. يەنى بۇ ھەقىقەت، يەنى بېشىدىكى ئايەتتىكى، يەنى ئۇلارنىڭ سىزنى خۇددى ئۆزىنىڭ ئوغۇللىرىنىڭ ئۆزىنىڭ ئىكەنلىكىنى بىلگىنىدەك بىلىشى، بۇ بىر ھەقىقەتتۇر. بۇ ھەقىقەت. يەنى بۇ ھەقىقەت كائىنٌ مىن رەببىك، سىزنىڭ پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان بىر ھەقىقەتتۇر. بۇ ھەقىقەت. ئۇلارنىڭكى ئۆزىنىڭ ئوغۇللىرىنى خۇددى سىزنى پەيغەمبەرلىكىڭىزنى ئۆزىنىڭ ئوغۇللىرىنى بىلگەندەك بىلىشى سىزنىڭكى پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان بىر ھەقىقەت بۇ. ئاللا تائالا سىزگە دەپ بەردى بۇ ھەقىقەتنى. فلا تكونن من الممترين. فلا تكونن من الممترين. سىز ھەرگىزمۇ بۇ ھەقىقەت ھەققىدە شەك قىلغۇچىلاردىن بولۇپ قالماڭ. يەنى بۇ ھەقىقەت ھەققىدە شەك قىلغۇچىلاردىن بولماڭ دېگەن گەپ. ئۇلار 100% بىلىدۇ. سىزنىڭ پەيغەمبەرلىكىڭىز كۆڭلىڭىزدە، ئۇ مېنىڭكى پەيغەمبەرلىكىمنى بىلمەمتىدۇلا يا، تەۋراتتا ئوبدان ئىسمىدىكى گەپلەرنى چىقمامتىدۇلا دەپ ھەرگىزمۇ ئويلاپ قالماڭ. چىقاتتى. پەرۋەردىگارىڭىز دەپ بەرگەن ھەق بۇ دېگەن بۇ مەنىسى. الشاكين فيه، ھەرگىزمۇ شەك قىلغۇچىلاردىن بولۇپ قالماڭ. أي من هذا النوع، يەنى بۇ نەۋئىدىن بولماڭ، يەنى شەك قىلىدىغان نەۋئىدىن بولۇپ قالماڭ. فهو أبلغ من لا تمتر. ئەمدى بۇ يەردىكى فلا تكونن من الممترين دەپ كەلتۈرۈش، من لا تمتر دەپ كەلتۈرۈشتىن مۇبالىغەتلىكراق، مۇبالىغىلىكراق بولىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى بىرىنچى فلا تكونن دېگەندە نېمە كەلدى؟ فلا تكونن ئەسلى، فلا تكن ئەسلى بۇ. فلا تكن. فلا تكنغا تەكىدنىڭ نۇنى قوشۇلۇپ كەلدى. فلا تكنغا تەكىدنىڭ نۇنى قوشۇلغاندىن كېيىن فلا تكونن بولدى. فلا تكنغا تەكىدنىڭ نۇنى قوشۇلغاندىن كېيىن فلا تكونن دېگەن ھەرگىز بولۇپ قالماڭ دېگەن بولدى مەنىسى. فلا تكن بولسا بولماڭ. فلا تكونن بولسا ھەرگىز بولۇپ قالماڭ دېگەن بولدى. بىر. ئىككىنچىسى، من الممترين، سىز مۇمتەرىنلەردىن بولماڭ، شەك قىلغۇچىلاردىن بولماڭ دېگىنى، يەنى بۇ ئاملىقنى بىلدۈرىدۇ. فلا تمتر دېگەن بولسا، سىز شەك قىلماڭ دېسە، ما ھەقتە سىز قەتئىي سىز شەك قىلماڭ. بىلەك ئادەم شەك قىلسىمۇ مەيلى. لېكىن سىز شەك قىلماڭ دېگەن مەنە چىقاتتى. خاسلىق چىقاتتى. فلا تمتر دېسە خاسلىق چىقاتتى. ئەمر دېگەن خاسلىقنى بىلدۈرەتتى. ئەمما فلا تكن من الممترين دېسىچۇ، سىز شەك قىلغۇچىلاردىن بولۇپ قالماڭ دېسە، يەنى پۈتۈن، يەنى مۇشۇ ھەقتە قانداق ئادەم، خويى پەيغەمبەر ئەلەيھىسسالام شەك قىلسىمۇ بولمايدۇ، خويى بىلەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىدىن ھەرقانداق بىر ئۈممەت شەك قىلسا بولمايدۇ. يەنى بۇ يەھۇدىيلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خۇددى ئۆزىنىڭ ئوغلىنىڭ كىملىكىنى بىلگەندەك بىلىدىغانلىقى، تونۇيدىغانلىقىدىن ئىبارەت بۇ ھەقىقەتنى ھېچ، بۇ ھەقىقەت ھەققىدە ھېچكىمنىڭ شەك قىلىشىغا بولمايدۇ. ھەتتا پەيغەمبەرنىڭ شەك قىلىشىغا بولمايدۇ، پەيغەمبەرگە شەك قىلمايدۇ تەبىئىيكى. ۋە ھەرقانداق پەيغەمبەرنىڭ ئۈممىتىنىڭمۇ شەك قىلىشىغا بولمايدۇ دېگەن بۇنداق ئومۇمىي بىر مەنە چىقىدۇ. ئومۇمىي بىر مەنە چىقىدۇ. ياكى بولمايدۇ، بۇ يەردىكى بۇ ھەقىقەت، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىنىڭ ھەق دىن ئىكەنلىكى، قۇرئاننىڭ ھەق ئىكەنلىكى، شۇ دىننىڭكى، پۈتۈن ئىسلام دىنىنىڭ ھەق دىن ئىكەنلىكى ھەققىدە شەك قىلغۇچىلاردىن بولماڭ دېگىنى، سىز ھەرگىزمۇ شەك قىلمايسىز. شەك قىلغۇچىلاردىن بولۇپ قالماڭ دېگەن پۈتۈنلەي ئومۇمىي ئايىتى، ئومۇمىي. يەنى ھەرگىز شەك قىلماڭ، مۇسۇلمان بولغان ئىكەنسىز، سىز شەك قىلماڭ دەپ پۈتۈن ئۈممىتى مۇھەممەدىيەگە خىتاب بولغان بولىدۇ. خوش. ئەمدى ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ھەر بىر ئۈممەت ئۈچۈن، ئۇ ئۈممەتنىڭ يۈز كەلتۈرۈپ قاراپ ناماز ئوقۇيدىغان قىبلىسى بولىدۇ. فاستبقوا الخيرات. ئانداق بولغاندىكىن سىلەر ياخشىلىقلارغا ئىلگىرى بولۇڭلار. يەنى ياخشىلىقلارنى بالدۇر قىلىڭلار. أينما تكونوا يأت بكم الله جميعا. سىلەر قەيەردىلا بولماڭلار، ئاللا تائالا سىلەرنى ھەممىڭلارنى بىرلىكتە كەلتۈرىدۇ. يەنى قىيامەت كۈنى تىرىلدۈرۈپ، مەھشەر مەيدانىغا يىغىپ ئەكېلىدۇ. إن الله على كل شيء قدير. چۈنكى ئاللا تائالا ھەر شەيگە قادىر. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ھەر شەيگە قادىردۇر. ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈشكە ئەلۋەتتە قادىردۇر. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە مۇسەننىپ دەيدۇكى، ولكل أي من الأمم. يەنى ھەر بىرى ئۈچۈن دېگەن، يەنى ھەر بىر ئۈممەتنىڭ وجهة هو موليها دېگەن، ۋىجھە دېگەن قىبلە. ئۇنىڭ قاراپ ئىبادەت قىلغان ۋاقتىدا نامازدا قاراپ ئوقۇيدىغان قىبلىسى بولىدۇ. يۈز كەلتۈرۈپ قاراپ ناماز ئوقۇيدىغان قىبلىسى بار. يەنى ۋىجھە دېگەن گەپ ئەسلى نېمە؟ جىھەتۇن. جىھەتۇن چىققان. بەزىدە ۋىجھ، ۋاۋ كېلىدۇ، بەزىدە ۋاۋ سابىت بولىدۇ، بەزىدە ۋاۋنىڭ ئورنىغا تە مەربۇتە، جىھەتۇن دەپ تە مەربۇتە شۇنىڭ ئورنىغا ئىۋەز ئېلىنىدۇ. بەزى چاغدا كامىل قويۇلىدۇ، ۋىجھە. جىھەتۇن، ۋىجھەتۇن ئىككىسى، يەنى تەرەپ دېگەن گەپ، تەرەپ. بۇ يەردىكى ۋىجھە يەنى نامىزىدا قىبلىگە قاراپ، ئالدىنى قىلىپ قاراپ ئوقۇيدىغان تەرەپ بولىدۇ ھەر بىر ئۈممەتنىڭ. ولكل من الأمم وجهة، أي قبلة، هو موليها، ئۇ قىبلىگە يۈز كەلتۈرگۈچىدۇر دېگەن، قاراپ ناماز ئوقۇغۇچىدۇر. يەنى هو موليها وجهه في صلاته. يەنى ئۇ ئۈممەت ئۆزىنىڭ نامىزىدا ئۆزىنىڭ يۈزىنى شۇ قىبلىگە قاراتقۇچىدۇر. وفي قراءة، يەنە بىر قىرائەتتە مۇۋەللاھا دەپ ئوقۇلغان قىرائەتمۇ بار. مۇۋەللاھا. يەنى ئۇ قىبلە ئۇنىڭ نېمە، يۈز، مۇۋەللاھا، يەنى ئۇ قىبلىگە بۇ كىشى ناماز ئوقۇغۇچى يۈز كەلتۈرۈلگۈچىدۇر. يۈز كەلتۈرۈلگۈچىدۇر، يەنى شۇنىڭغا قارالغۇچىدۇر. شۇنىڭغا قارىلىپ ناماز ئوقۇيدۇ. يەنى ئۇ قارالغۇچىدۇر. نېمە تەرەپتىن؟ ئاللا تائالا شۇ تەرەپكە قارىغىن دەپ بۇيرۇيدۇ. شۇ بۇيرۇق بىلەن بۇ قارىلىدۇ، شۇ تەرەپكە قارىلىدۇ دېگەن بولىدۇ مەنىسى. ئاندا بولغاندىكىن، ھەممىڭلارنىڭكى ئۆزىنىڭكى، يا ئۆزىگە ئاللا تائالا كۆرسىتىپ بەرگەن قىبلىسى بولغاندىكىن، فاستبقوا الخيرات. ئۇ قىبلە ياڭغىدى، مېڭغىدى دەپ تالىشىپ ئولتۇرماي، فاستبقوا الخيرات. ياخشىلىقلارنى، فاستبقوا الخيرات، ياخشىلىق قىلىشقا ئالدىراڭلار. ياخشىلىق قىلىشتا ئىلگىرى بولۇڭلار. ئىلگىرى بولۇپ قېلىشتا، تالىشىپ قېلىشتا، ئالدىرايدىغان قېلىشقا، باش دۇنيالىق ئىشقا ئالدىرىماي، ياخشىلىق قىلىدىغان، خەير-ساخاۋەت ئىشىغا، ياخشى ئەمەل ئىبادەتكە ئالدىراڭلار. يەنى بادروا إلى الطاعات وقبولها. سىز تائەت ئەمەل ئىبادەت قىلىشقا ئالدىراڭلار ۋە قىبلىنىڭكى قايسى تەرەپتە بولسا، شۇنى دەرھال قوبۇل قىلىپ، تائەت ئىبادەت قىلىشقا ئالدىراڭلار. أينما تكونوا يأت بكم الله جميعا. سىلەر قەيەردىلا بولماڭلار، ئاللا سىلەرنى، ھەممىڭلارنى بىرلىكتە كەلتۈرىدۇ. يەنى قىيامەت كۈنى سىلەرنى ئاللا تائالا توپلايدۇ. فيجازيكم بأعمالكم. ئاندىن سىلەرنىڭ ئەمەللىرىڭلارغا بېقىپ، سىلەرگە جازا مۇكاپات بېرىدۇ. إن الله على كل شيء قدير. ئاللا ھەر شەيگە قادىردۇر. يەنى بۇ ئىللەتنىڭ ئورنىدا بېشتىكى ئاللا سىلەرنى نەدە بولساڭلار كەلتۈرىدۇ دېگەنگە ئىللەت. يەنى إن الله على كل شيء قدير. يەنى ما الدليل؟ ئاللا تائالا كەلتۈرىدۇ دېگەنگە دەلىل نېمە دېسە، چۈنكى ئاللا تائالا ھەر شەيگە قادىردۇر. ئاللا تائالانىڭ ھەر شەيگە قادىر بولغان قۇدرىتىنىڭ قاتارىدىن سىلەرنى ئۆلۈپ بولغاندىن كېيىن ھەممىڭلارنى تىرىلدۈرۈپ، نېمە قىلماق؟ مەھشەر مەيدانىغا يىغىپ، جازا مۇكاپات بەرمەك. خوش. ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. سىز سەپەرگە چىققان يەردىن باشلاپ يۈزىڭىزنى مەسجىدىل ھارام تەرەپكە قىلىپ ناماز ئوقۇڭ. نامازدا يۈزىڭىزنى مەسجىدىل ھارام تەرەپكە يۈزلەندۈرۈڭ. وإنه للحق من ربك. شۈبھىسىزكى، بۇ سىزنىڭ پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان بىر ھەقتۇر. يەنى نامىزىڭىزدا قىبلە تەرەپكە قاراپ ناماز ئوقۇشىڭىز سىزنىڭ پەرۋەردىگارىڭىزدا بولغان بىر ھەقىقەت. وما الله بغافل عما تعملون. ئاللا تائالا سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر. بۇ ئايەت كەرىمە تەپسىرىدە مۇسەننىپ دەيدۇكى، ومن حيث خرجت لسفر. سىز سەپەرگە چىققان يەردىن باشلاپ، فول وجهك شطر المسجد الحرام. يۈزىڭىزنى مەسجىدىل ھارام تەرەپكە يۈزلەندۈرۈپ ناماز ئوقۇڭ. وإنه للحق من ربك. شۈبھىسىزكى، سىزنىڭكى يۈزىڭىزنى نامازدا قىبلە تەرەپكە قاراپ ناماز ئوقۇشىڭىز پەرۋەردىگارىڭىز تەرىپىدىن بولغان بىر ھەقىقەتتۇر. ئاللا تائالا سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن غاپىل ئەمەستۇر. بۇ يەردىكى عما تعملون دەپ تە بىلەن، عما يعملون دەپ يا بىلەن. يەنى تە بىلەن بولغاندا مۆمىنلەر خۇش بېشارەت. سىلەر قىبلىگە قاراپ ناماز ئوقۇساڭلار، ئاللا تائالا سىلەرگە مۇكاپات بېرىدۇ دېگەن بولدى مەنىسى. وما الله بغافل عما يعملون بولسا، يەنى يەھۇدىيلارنىڭكى قىلغان قىلمىشلىرىدىن ئاللا بىخەۋەردار ئەمەس، بىخەۋەر ئەمەس دېگەن بولسا، ئۇ چاغدا تەھدىت بولىدۇ. ئۇلارغا جازا بېرىشكە ئاللا تائالا قىيامەت كۈنى تەييار دېگەن بولدى. وكرره لبيان تساوي، ئەمدى ئايەتتە، بېشتىكى ئايەتتە قىبلىگە يۈزىڭ ئالدىڭىزنى قىلىڭ دېگەن ئايەت ھازىر سۆزلىنىپ بولغان بېشتىكى ئايەتتە. بۇنى نېمىشقا تەكرار كەلتۈردى دېسە، وكرره لبيان تساوي حكم السفر وغيره. يەنى سەپەرنىڭ ھۆكمى ۋە سەپەرنىڭ غەيرىنىڭ ھۆكمى ئوخشاش. قىبلىگە يۈز كەلتۈرۈشتە بىر ئادەم خاھى سەپەردە بولسۇن، خاھى يۇرتتا بولسۇن، خاھى مۇساپىر بولسۇن، خاھى مۇقىم بولسۇن، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، قىبلىگە يۈز كەلتۈرۈپ ئوقۇش نامازنىڭ شەرتلىرىدىن بىر شەرت. بۇ ئۆزگەرمەيدىغان بىر شەرت. دېگەننى بۇ دېمەكچى. يەنى بۇ ئادەم خاھى سەپەردە بولسۇن، خاھى نېمىدە، ھەزەردە، يۇرتتا بولسۇن، بۇنىڭ ئۈچۈن قىبلىگە يۈز كەلتۈرۈپ ئوقۇش ئەسىل، ئەش-شەرت. شۇنىڭ ئۈچۈن «ومن حيث خرجت» دېگەن، سىز چىققان يەردىن باشلاپ دېگەن گەپ، يەنى سىز سەپەردە بولسىڭىزمۇ، سەپەرگە چىققان يېرىڭىزدىمۇ يۈزىڭىزنى مەسجىدى ھارامغا يۈزلەندۈرۈڭ. بېشىدىكىدە نېمە قىلغان؟ بېشىدىكىدە ئومۇمىي ھالەتتە كەلگەن. ماڭىدا سىز سەپەردە بولغان چاغدىمۇ ھەتتاكى قىبلىگە يۈز كەلتۈرۈپ ئوقۇڭ دېگەن بولدى. يۇرتتا ئەمەس. خوش. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئايەت كەرىمىدە دەيدۇكى، يەنى قايتىدىن تەكىتلەپ، يەنى قىبلىگە يۈز كەلتۈرۈشنىڭ، خاھى ھەزەردە، يۇرتتا بولسۇن، خاھى سەپەردە بولسۇن، ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى قايتىدىن تەكىتلەپ يەنە كەلتۈردىكى، «ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام». سىز سەپەرگە چىققان يەردىن باشلاپ يۈزىڭىزنى مەسجىدىل ھارام تەرەپكە يۈزلەندۈرۈڭ نامىزىڭىزدا. «وحيثما كنتم فولوا وجوهكم شطره». سىلەر، يەنى بۇ خىتاب ئۈممىتىگە، پەيغەمبەرگە خاس ئەمەس دېمەكچى. سىلەر قەيەردىلا بولماڭلار، نامازدا يۈزلىرىڭلارنى مەسجىدىل ھارام تەرەپكە يۈزلەندۈرۈڭلار. نېمىشقا دېسە، «لئلا يكون». ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب، جۈملە ئېتىرازىنى ئاللا تائالا «لئلا، وحيثما كنتم فولوا وجوهكم شطره» دېگەن جۈملە ئېتىراز، قىستۇرما جۈملە. يەنى پەيغەمبەرگە خاس دەپ قالماڭلار دەپ. ئۇنىڭ كەينىدىن يەنە باشتىكى ئۇلايدۇ. «لئلا يكون»، نېمىش ئۈچۈن سىز مەسجىدىل ھارام تەرەپكە يۈزىڭىزنى يۈزلەندۈرۈڭ دېدۇق دېسە، «لئلا يكون للناس عليكم حجة». كىشىلەرنىڭ سىلەرگە قارشى ھۆججىتى، داۋلىسى بولماسلىقى ئۈچۈن. «إلا الذين ظلموا منهم»، پەقەتلام ئۇلاردىن ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلارنىڭلام داۋلىسى بولىدۇ، ئۆزىگە قۇرۇق داۋاسى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچكىمنىڭ داۋلىسى بولماسلىقى ئۈچۈن سېنى كەبىگە يۈزلەندۈرۈڭلار دېدىم. نامىزىڭلاردا كەبىگە قاراڭلار دېدىم. ئەمدى «فلا تخشوهم». يەنى ئۆزى ئۆزىگە زۇلۇم قىلغانلارنىڭ قۇرۇق ھۆججەت، دەلىل، ئىسپاتى ھەققىدە بولسا، «فلا تخشوهم»، ئۇلاردىن قورقماڭ. «واخشوني»، مەندىنلا قورقۇڭ. «فلا تخشوهم» دېگەن ئۇلاردىن قورقماڭلار. «واخشوني» دېگەن مەندىنلا قورقۇڭلار. «ولأتم نعمتي عليكم». ۋە مەن سىلەرگە نېمىتىمنى تامام قىلىشىم ئۈچۈن، «ولعلكم تهتدون» دېگەن، سىلەرنىڭ توغرا يول، ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن قىلىپ بەردىم. بىرى، ئۈچ سەۋەبنى دەۋاتىدۇ. بىرى، كىشىلەرنىڭ سىلەرگە قارشى داۋلىسى بولماسلىقى ئۈچۈن. ئىككىنچىسى، سىلەرگە نېمىتىمنى تاماملاش ئۈچۈن. ئۈچىنچىسى، سىلەرنىڭ توغرا يول تېپىشىڭلار ئۈچۈن، ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن قىبلىنى بەيتۇل مەقدىستىن كەبە ئەل مۇشەررەپەگە يۆتكەپ بەردىم دەيدۇ. بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە ئاللا تائالا دەيدۇكى، مۇسەننىپ چۈشەندۈرۈپ دەيدۇكى ئاللا تائالانىڭ قەۋلىنى. «ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام، وحيثما كنتم فولوا وجوهكم شطره» دېگەننى «كرره للتأكيد». بۇ ھۆكۈمنى تەكىت ئۈچۈن، بۇ ئايەتنى تەكىت ئۈچۈن يەنە بىر قېتىم تەكرارلىدى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى قىبلىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى، بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇيدىغان قىبلىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى ئەڭ دەسلەپكى نېمە ئىدى؟ ئەڭ دەسلەپتە ئەمەلدىن قالدۇرۇلغان ھۆكۈم، نەسخ. ئەن-ناسىخ ۋەل مەنسۇخ دېگەن قائىدىنىڭكى ئەمەلدىن قالدۇرۇلغۇچى ئايەت، ئەمەلدىن قالدۇرۇلغۇچى ئايەت دەپ ئەڭ ئاۋۋال ئەمەلدىن قالدۇرۇلغان ھۆكۈم قايسى بولدى ئىسلامدا؟ قىبلىنىڭ بەيتۇل مۇقەددەستىن كەبىگە يۆتكىلىشى بولدى. ئانداق بولغانلىقى ئۈچۈن، بۇ ھەقتە ئەمدى بۇ يەنە كەبىگە يەنە بىر قېتىم، كەبىدىن يەنە بەيتۇل مۇقەددەسكە باشقا يەرگە يۆتكىلەمتىلا دېگەن بىر شەك بولاپ قېلىش ئېھتىماللىقى، بىر ھۆكۈمنىڭ ئەمەلدىن قالغان ھۆكۈم، ئېھتىمال، بۇ ئەمەلدىن قالغانلىقىنى ئاڭلاپ، يا بەك مۇھىم ئەمەسمۇ دېگەن، ئادەت تەرەپكىمۇ قاراپ، خالىساق بەيتۇل مۇقەددەسكە قاراپ، خالىساق خالىغان تەرەپكە قاراپ ناماز قىلساق بۇتخانا چېقىۋىكەن دېگەن گەپلەر سەل جىق كاللىغا كېلىپ قالىدىغان ئەھۋال بولغانلىقى ئۈچۈن دەسلەپتە بولغاندىكىن، ئاللا تائالا بۇنى تەكىتلەپ ئۈچ قېتىم، قايتا-قايتا، بەشتە بىر، ئىككى، ئۈچ قېتىم تەكرارلاپ كەلدى. تەكىتلەپ نېمە ئۈچۈن؟ يەنى قىبلىنىڭ ئىشى كېسىلىپ بولدى. قىبلىنىڭ ئىشى بەيتۇل مۇقەددەسكە قاراپ ئوقۇيدىغان ئىش تۈگىدى. بەيتۇل مۇقەددەسكە خاھى ھەر قانداق خالىغان بىر تەرەپكە قاراشقا بولمايدۇ. نەگە قارايمىز؟ پەقەتلام مەسجىدىل ھارام تەرەپكە، يەنى كەبە تەرەپكىلام قاراپ ناماز ئوقۇيسىلەر. بۇ كەسكىن گەپ. بۇ چاقچاققا قارشى ئەمەس، بۇ چىن پىششىق گەپ. كېسىلگەن گەپ، كەسكىن قارار. بۇنىڭ ئۆزگىرىشىمۇ يوق، ئۆزگەرمەيدۇ. بۇ مانا مۇقىم دېگەننى بىلدۈرمەك ئۈچۈن ئۈچ قېتىم قايتا-قايتا كەلتۈردى ئاللا تائالا. مانا مەنىسى. ئەمدى سەۋەب، ئىللەتلىرىنى بايان قىلىپ، نېمە ئۈچۈن قىبلە يۆتكەلدى دېسە، لئلا يەكۇنە، بېشىدا بىر قېتىم دەپ بەرگەنتى. بېشىدا نېمە ئۈچۈن يۆتكەلگەن؟ قىبلە يۆتكەشنىڭ سەۋەبى بىز مۇئمىنلار بىلەن نېمىلەرنى، مۇئمىن ئەمەسلەرنى، مۇناپىقلارنى ئايرىش، ئىلمى زۇھۇردا ئايرىش ئۈچۈن قىلدۇق دېگەن ئاۋۇ بىر ئىللىتى بولغان. ئەمدى بۇ يەردە يەنە بىر ئىللىتىنى دەۋاتىدۇ. بۇ ئىللىتى بولسا، يەنە بىر بولسا، لئلا يەكۇنە لىنناس، يەنى يەھۇدىيلار ۋە مۇشرىكلارنىڭ سىلەرگە قارشى دەلىل ئىسپاتى، داۋلىسى بولماسلىقى ئۈچۈن. يەنى مۇجادەلەتۇن فىتتەۋەللى ئىلا غەيرىھى. بەيتۇل مۇقەددەسنىڭ غەيرىگە قاراپ ناماز ئوقۇشتا سىلەر بىلەن جېدەللىشەلەيدىغان بىر داۋلىسى، دەلىل ئىسپات بولماسلىقى ئۈچۈن. نېمىشقا؟ لىتەنتەفى مۇجادەلەتۇھۇم. ئۇلارنىڭكى سىلەر بىلەن جېدەللىشىشى، جەڭگى جېدىلى تۈگىشى، يوق بولۇشى ئۈچۈن. مەسىلەن، يەھۇدىيلار نېمە دەپ جەڭگى جېدەل قىلغان؟ يەھۇدىيلار يەجھەدۇ دىنەنا ۋە يەتتەبىئۇ قىبلەتەنا. بىزنىڭ دىنىمىزغا ئىنكار قىلىدۇ، قىبلىمىزگە ئەگىشىدۇ. قانداق گەپ بۇ؟ بىزنىڭ دىنىمىزنى خاتا دەيدۇ، بىزنىڭ قىبلىمىزگە ئەگىشىدۇ. بۇ قانداق گەپ؟ ئەگەر مۇھەممەدنىڭ دىنى توغرا بولغان بولسا، ئاندا قارمۇ قارشى كەلمەيتتى. بۇ ئىككى زىت ئىش كەپ قالدى. بىزنىڭ قىبلىمىزگە ئەگىشىپ تۇرۇپ، بىزنىڭ دىنىمىزنى خاتا دەيدۇ دېگەن ما گەپنى قىلدى. ما دەۋلىنى كەلتۈردى. بۇ دەۋلىنى كەلتۈرگەندىن كېيىن، بۇ قىبلە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە، كەبىگە قارىغاندىن كېيىن ئۇلارنىڭ ئۇ دەۋلىسى تۈگىدى. يوق بولدى. ئۇلارنىڭكى دىنىغىمۇ ئەگەشمىگەندىن كېيىن، ئۇنىڭ قىبلىسىگىمۇ قاراپ ناماز قىلمىغاندىن كېيىن ئۇ دەۋلى تۈگىدى. ۋە مۇشرىكلارنىڭ قەۋلى نېمە دەيتتى؟ مۇشرىكلار يەددەئى مىللەتە ئىبراھىم ۋە يۇخالىفۇ قىبلەتەھۇ. ئىبراھىم مىللىتىنى داۋا قىلىدۇ مۇھەممەد. مەن ئىبراھىم مىللىتىگە ئەگىشىمەن دەيدۇ. ئىبراھىمنىڭ قىبلىسىگە قارشىلىق قىلىدۇ. ئىبراھىم كەبىگە قاراپ ناماز ئوقۇغان، مۇھەممەد بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇيدۇ دېگەن ما دەۋلىسى باتتى. قىبلىگە قاراش بىلەن بۇ دەۋلىسىمۇ نېمە قىلدى؟ تۈگىدى. بۇ دەۋلىسىمۇ يوق قىلدى. قىبلىگە، مەككىگە قاراش بىلەن، كەبىگە قاراش بىلەن مۇشرىكلارنىڭ دەۋلىسىمۇ تۈگىدى. ئىللەللەزىنە زالەمۇ مىنھۇم. ئەمدى پەقەت ئۇلارنىڭ ئىچىدىن ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلارنىڭلا دەۋلىسى قۇرۇق، داۋرىڭى قۇرۇق دەۋلىسى تۈگىمەيدۇ. ئۇلاردىن سىز قورقماڭ. يەنى بىل ئىناد دېگەن تەرسالىق قىلىپ تۇرۇۋالغانلار. چۈنكى بۇ تەرسالىق قىلىپ تۇرۇۋالغانلار نېمە دەيدۇ؟ فەئىننەھۇم يەقۇلۇن، ئۇلار دەيدۇلاركى، ما تەھەۋۋەلە ئىلەيھا ئىللا مەيلەن ئىلا دىنى ئابائىھ. يەھۇدىيلار نېمە دەپ گەپ تاپتى؟ مۇھەممەد كەبىگە قايتا يۆتكىلىشكە سەۋەب پەقەتلا ئۆزىنىڭ ئاتا-بوۋىلىرىنىڭ دىنىغا مايىللاپ، ئاي، بۇتپەرەسلىك دىنىغا مايىللاپ، شۇڭا كەبىگە يۆتكىلىۋالدى، دەپ بۇ گەپنى تاپتى. دېمەك، بۇلارنىڭ گېپىنى قورقماڭ، بۇ ھەممىسى بىكار گەپ. قۇرۇق داۋا ئۇنىڭ گېپى. ۋەل ئىستىسنائۇ مۇتتەسىل، بۇ يەردىكى ئىستىسنا ئىللەللەزىنە زالەمۇ مىنھۇم دېگەن ئىستىسنا مۇتتەسىلدۇر. يەنى بېشتىكى لىئەللا يەكۇنە لىنناسى ئەلەيكۇم ھۇججە دېگەن ما جۈملە بىلەن مۇتتەسىل. ئىللەللەزىنە زالەمۇ مىنھۇم ئىككىسى ئالاقىسى بار. يەنى ئۈزۈپ ئىستىسنائى مۇنقەتى ئەمەس، ئىستىسنائى مۇتتەسىل. ۋەل مەنا، مەنا، بۇنىڭ مەنىسى لا يەكۇنۇ لىئەھەدىن ئەلەيكۇم كەلامۇن ئىللا كەلامۇ ھەئۇلا. سىلەرگە قارشى ھېچكىمنىڭ گېپى، ھېچكىم گەپ قىلالمايدۇ. سىلەرگە قارشى ھېچكىم گەپ قىلالمايدۇ بۇ ھەقتە. قىبلە يۆتكەلگەن ھەققىدە. پەقەتلا مۇشۇلارلا گەپ قىلىدۇ، يەنى. نېمە دەيدىغانلار؟ مۇھەممەد ئۆزىنىڭ ئاتا-بوۋىسىنىڭ دىنىغا مايىل بولاپ، كۆڭلى مايىل بولاپ يۆتكىلىۋالدى. بولمىسا، بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇيتتى دېگەن يەھۇدىيلار مۇشۇ گەپنى قىلىدۇ. قالغان گەپلەر قالمايدۇ دېگەندىن كېيىن بۇ گەپلەر ھېچقانداق سىلەرگە زىيان، زەخمەت يەتكۈزەلمەيدۇ، بۇلاردىن قورقماڭلار. فەلا تەخشەۋھۇم. يەنى بۇلارنىڭكى بۇ جېدىلىدىن قورقماڭلار. يەنى مەككىگە، كەبىگە قاراپ يۈز كەلتۈرۈپ ناماز ئوقۇش ھەققىدىكى سىلەر بىلەن جېدەللەشكەن بۇ جېدىلدىن قەتئىي قورقماڭلار. سىزگە ھېچقانداق زىيان، زەخمەت يەتكۈزەلمەيدۇ. ۋەخشەۋنى، مەندىن قورقۇڭلار. يەنى مېنىڭ ئەمرىم، بۇيرۇق پەرمانىمغا بويسۇنۇش بىلەن قورقۇڭلار مەندىن. ۋەلىئۇتىممە، بىرىنچى ئىللەت شۇ بولدى. بىرىنچى ئىللەت شۇلارنىڭكى سىلەرگە قارشى دەلىل ئىسپاتى، دەۋلىسى بولماسلىقى ئۈچۈن قىلدۇق. ئىككىنچىسى، ۋەلىئۇتىممە نىئمەتى، سىلەرگە بولغان نېمىتىمنى تولۇقلاپ بېرىش ئۈچۈن شۇنداق قىلدۇق. يەنى، بىل ھىدايەتى ئىلە مەئالىمى دىنىكۇم، سىلەرنىڭ دىنىي ئىشلىرىڭلارغا، دىنىي ئالامەت، نىشانلىرىڭلارغا، يوللىرىڭلارغا ھىدايەت قىلىش بىلەن سىلەرگە نېمىتىمنى كامىل قىلىش ئۈچۈن قىبلىنى كەبىگە يۆتكەپ بەردىم. ۋە لەئەللەكۇم تەھتەدۇن. ئۈچىنچىسى، سىلەرنىڭكى ھەققە يول تاپسۇن، ھەق تەرەپكە يول تاپسۇن دەپ، سىلەرنىڭكى قىبلەڭلارنى كەبىگە يۆتكەپ بەردىم. ئۇنىڭ كەينىدىن ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، كەما ئەرسەلنا فىكۇم رەسۇلەن مىنكۇم يەتلۇ ئەلەيكۇم ئاياتىنا ۋە يۇزەككىكۇم ۋە يۇئەللىمۇكۇمۇل كىتابە ۋەل ھىكمەتە ۋە يۇئەللىمۇكۇم ما لەم تەكۇنۇ تەئلەمۇن. بىز بۇنى قانداق قىلدۇق؟ بىز بۇنى قانداق قىلدۇق دېسە، خۇددى بىز سىلەرگە، خۇددى بىز سىلەرگە، سىلەرنىڭ ئاراڭلاردا سىلەردىن بولغان پەيغەمبەرنى ئەۋەتكەندەك، سىلەرگە بىزنىڭ ئايەتلىرىمىزنى تىلاۋەت قىلىپ بېرىدىغان، سىلەرنى پاكلايدىغان، سىلەرگە كىتابنى، ھېكمەتنى ئۆگىتىدىغان، سىلەرگە بىلمىگەن نەرسىلىرىڭلارنى ئۆگىتىدىغان پەيغەمبەرنى ئەۋەتىپ، سىلىگە نېمەت ئاتا قىلغىنىمىزدەك، نېمەت ئاتا قىلغىنىمىزدەك، سىلىنىڭ قىبلەڭلارنىمۇ كەبىگە يۆتكەپ قويغىنىمىز، بۇمۇ كاتتا نېمەتلەرنىڭ قاتارىدىن. شۇنداق نېمەتنىڭ بىرى دېمەكچى. ئاللا تائالا دەيدۇكى، كما أرسلنا، بۇ كما أرسلنا دېگەن، بۇ متعلق بأتم، بأتمگە مۇتەئەللىق. يەنى ولأتم نعمتيدىكى أتمگە مۇتەئەللىقتۇر. يەنى إتماما كإتمامها بإرسالنا. بىز قىبلىنى سىلەرگە كەبىگە يۆتكەپ بېرىشىمىزدىكى سەۋەبنىڭ بىرى نېمىتىمىزنى كامىل قىلىشتۇر. خۇددى سىلەرگە بىز پەيغەمبەر سىلەرگە كىتابنى تىلاۋەت قىلىپ بېرىدىغان، سىلەرنى توغرا يولغا باشلايدىغان، سىلەرنى پاكىزلاپ تازىلايدىغان، پاكلايدىغان، شىركتىن پاكلايدىغان مۇشۇنداق پەيغەمبەرنى ئەۋەتىپ سىلىگە نېمەتنى كامىل قىلغىنىمىزدەك، يەنى قىبلە ئىشىدىكى نېمىتىمىزنى كامىل قىلىشتۇر. شۇنىڭ ئۈچۈن قىبلىنى كەبىگە يۆتكەپ بەردۇق دېگەن بولدى. ولأتم دېگەن، فيكم رسولا منكم، ئەمدى سىلەرنىڭ ئاراڭلاردا سىلەردىن بولغان پەيغەمبەرنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئەۋەتكىنىمىزدەك، يەنى يتلو عليكم آياتنا، بىزنىڭ سىلەرگە بىزنىڭ ئايەتلىرىمىزنى تىلاۋەت قىلىپ بېرىدىغان، يەنى قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىپ بېرىدىغان، ويزكيكم، سىلەرنى شىركتىن پاكلايدىغان، ويعلمكم الكتاب، يەنى سىلەرگە قۇرئاننى ئۆگىتىدىغان، والحكمة دېگەن ما فيه من الأحكام، قۇرئانى كەرىمدىكى ھۆكۈملەرنى ئۆگىتىدىغان، ويعلمكم ما لم تكونوا تعلمون، سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى بىلدۈرىدىغان، ئۆگىتىدىغان پەيغەمبەرنى ئەۋەتىپ سىلەرگە نېمىتىمىزنى تامام كامىل قىلغىنىمىزدەك، سىلەرگە قىبلىنى كەبىگە يۆتكەپ بېرىپمۇ نېمىتىمىزنى كامىل قىلىش ئۈچۈن يۆتكەپ بەردۇق دەۋاتىدۇ. ئۇنىڭ كەينىدىن ئاللا ئەززە ۋە جەللە دەيدۇكى، فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. ماڭا زىكىر ئېيتىڭلار، مەن سىلەرنى ياد قىلىمەن. مېنى ياد قىلىڭلار، مەن سىلەرنى ياد قىلىمەن. ماڭا شۈكۈر ئېيتىڭلار، ماڭا كاپىر بولماڭلار، دەۋاتىدۇ. يەنى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىدە دەيدۇكى، فاذكروني، يەنى ماڭا ناماز ئوقۇش بىلەن، ماڭا تەسبىھ ئېيتىش بىلەن ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى بىلەن، يەنى مېنى ناماز ئوقۇش بىلەن، تەسبىھ ئېيتىش بىلەن، قۇرئان ئوقۇش، ھەمد ئېيتىش، تەھلىل ئېيتىش بىلەن مېنى ياد قىلىڭلار. أذكركم، مەنمۇ سىلەرنى ياد قىلىمەن. يەنى بۇنىڭ مەنىسى أجازيكم، سىلەرنىڭ ماڭا ئېيتقان زىكرىڭلارغا سىلەرگە مۇكاپات بېرىمەن دېگەن بولدى دېيىلىپتۇ مەنىسى. وفي الحديث عن الله، يەنى ئاللا تائالادىن كەلگەن ھەدىس قۇدسىيدا رىۋايەت قىلىنىدۇكى، ئاللا تائالا دەيدۇ، من ذكرني في نفسه ذكرته في نفسي، ومن ذكرني في ملأ ذكرته في ملأ خير من ملئه. كىمكى مېنى ئۆز نەپسىدە زىكىر قىلىدىكەن، يەنى يالغۇز زىكىر قىلىدىكەن، مەن ئۇنى يالغۇز زىكىر قىلىمەن. كىمكى مېنى بىر جامائەتنىڭ ئىچىدە توپ بولۇپ زىكىر قىلىدىكەن، كىمكى ماڭا زىكىر جامائەت قىلىپ كۆپ، كوللېكتىپ زىكىر ئېيتىدىكەن، مەن ئۇنى ئۇنىڭ جامائىتىدىنمۇ ياخشىراق بولغان بىر جامائەتنىڭ ئىچىدە زىكىر قىلىمەن، يەنى پەرىشتىلەرنىڭ ئىچىدە ئۇنى تىلغا ئېلىپ زىكىر قىلىمەن، دەپ ئاللا ئەززە ۋە جەللە شۇنداق دەيدۇ. ئۇنىڭ كەينىدىن واشكروا لي، يەنى ماڭا شۈكۈر ئېيتىڭلار. يەنى نعمتي بالطاعة، مېنىڭ نېمىتىمگە تائەت ئىبادەت قىلىش بىلەن شۈكۈر ئېيتىڭلار. ولا تكفرون دېگەن، مېنىڭ نېمىتىمگە كاپىر بولماڭلار دېگىنى، يەنى گۇناھ مەسىيەت ئۆتكۈزۈش بىلەن نانكورلۇق قىلماڭلار، تۇزكورلۇق قىلماڭلار. ولا تكفرون دېگىنى شۈكۈرنىڭ قارىمۇ قارشى تۇزكورلۇق. مېنىڭ نېمىتىمگە تائەت ئەمەل ئىبادەت قىلىش بىلەن شۈكۈر ئېيتىڭلار. گۇناھ مەسىيەت ئۆتكۈزۈش بىلەن تۇزكورلۇق قىلماڭلار. ئەمدى شۈكۈر دېگەنمۇ زىكىرنىڭ ئىچىدىكى ئەڭ يۇقىرى مەرتىۋىسى. شۈكۈر دېگەن زىكىرنىڭ ئەڭ يۇقىرى مەرتىۋىسى. چۈنكى زىكىر دېگەن ئۈچ خىل بولىدۇ، ئۈچ دەرىجە. بىرىنچى دەرىجە، بىر بەزى ئادەملەر ناماز ئوقۇش، زىكىر ئېيتىش بىلەن دۇنيانى مەقسەت قىلغان بولىدۇ. بۇ سۈكەلگەن. يەنى مەزمۇم شەرىئەتتە، شەرىئەت، يەنى ئىبادەت بىلەن دۇنيانى مەقسەت قىلغان ئادەم نېمە؟ سۈكۈلىدۇ. زىكىر بىلەن دۇنيانى مەقسەت قىلغان ئادەم، دۇنياغا يېتىش ئۈچۈن زىكىر ئېيتقان ئادەم نېمە؟ مەزمۇم، سۈكۈلىدۇ بۇ. دۇئا باشقا ئىش. ئاللا تائالا مەندىن دۇئا قىلىڭ، ماڭا دۇئا قىلىڭ، ئىجابەت قىلىمەن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، بېتىڭلارنىڭ، ئايىغىڭلارنىڭ بوغۇچى ئۈزۈلۈپ كەتسىمۇ تىلەڭلار دېدى. دۇئا قىلىش، تىلەش باشقا ئىش. لېكىن ئىبادەتنى، زىكىردىن ئىبارەت. ئىبادەت دېگەننىڭ ئاساسى زىكىر. نامازمۇ زىكىر. وأقم الصلاة لذكري دېگەنلىك ئۈچۈن. نامازنى مېنى زىكىر قىلىش ئۈچۈن ئوقۇ دېگەنلىك ئۈچۈن. يەنى ئاللا تائالانى ئەسلەش ئۈچۈن. ئاللا تائالانى ئەسلەش ئۈچۈن قىلغان ئىبادەتنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ زىكىر بولىدۇ. زىكىرنى بۇ دۇنيالىق ھاجەتلەر ئۈچۈن قىلىش نېمە؟ مەزمۇم. سۆكۈلىدۇ. لېكىن دۇئانى بۇ دۇنيالىق ئاخىرەتلىك ھاجىتىمىزنى دۇئادا تىلەيمىز. لېكىن ئىبادەتنى قىلىدىغان ئىبادەتلىرىمىزنىچۇ، خالىسەن لىۋەجھىللا قىلىمىز. ئاللا رازىلىقى ئۈچۈن قىلىمىز. ئەمدى بىر خىل ئادەملەر زىكىرنى دۇنيالىق ئۈچۈن قىلىدۇ، بۇ مەزمۇم. ئىككىنچىسى، ئىككىنچى خىل پەرىقىدىكىلەر زىكىرنى ئاللا ئەززە ۋە جەللىنى، ئاللا تائالا ماڭا جەننەت بەرسۇن، ئاللا تائالا دوزاختىن قۇتقازسۇن دەپ ئېيتىدۇ. بۇ ھەم ياخشى. بۇ ھەم ياخشى. ئۈچىنچى پىرقىلەر نېمە دەپ زىكىر ئېيتىدۇ؟ يەنى ئاللا ئەززە ۋە جەللە ماڭا مۇنداق بىر بەدىنىمنى ساغلام قىپتۇ. بىر كېچە كۈندۈزنىڭ ئىچىدە مۇنداق 1 سائەت، 1 سېكۇنت ئەگەر ماڭا بىر ئاللا تائالا رىزىق بەرمىسە، 1 سېكۇنت بەدىنىمنى ساق سالامەت قىلمىسا، مۇنداق پۈتۈن ۋۇجۇدۇمدىكى مۇنداق نەچچە مىليونلىغان ھۈجەيرىلەر ئەگەر 1 سېكۇنت ھەرىكەتتىن توختاپ قاپ قالسا، مەن بۇ ئالەمدە تۇرالمايمەن، ياشىيالمايمەن. مېنىڭكى ھەممە چوڭ كىچىك نېمەتلىرىمنى ئاللا تائالا ماڭا بېرىپتۇ دەپ ئاللا تائالاغا شۈكرى ئېيتىش يۈزىسىدىن زىكىر ئېيتىدىغانلار، ئىبادەت قىلىدىغانلار. ماۋۇ ئەڭ يۇقىرى پەللىسى. ئەڭ يۇقىرى پەللىسى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ۋەشكۇرۇ لى دەپ ئومۇم كەلتۈرۈپ بولغاندىن كېيىن ماڭا زىكىر ئېيتىڭلار دەپ. شۈكۈر دېگەنمۇ زىكىرنىڭ قاتارىدىن. شۈكۈرنى كىمگە ئېيتىدۇ؟ ئاللاھقا ئېيتىدۇ. ئاللاھنى ئەسلەيدۇ شۈكۈر ئېيتقان ئادەم. ئاللا تائالاغا تەشەككۈر ئېيتىدۇ. يەنى زىكىرنىڭ ئىچىدىكى ئەڭ ئەۋزىلى ئاللا تائالاغا شۈكۈر ئېيتىش يۈزىسىدىن ئىبادەت قىلىش. ئاللا تائالاغا شۈكۈر ئېيتىش يۈزىسىدىن زىكىر ئېيتىش ئەڭ ئەۋزەل زىكىر. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ۋەشكۇرۇ لى ۋە لا تەكفۇرۇن. يەنى زىكىرنىڭ ئىچىدىكى ماڭا قىلغان ئىبادىتىڭلار، ماڭا ئېيتقان زىكرىڭلار نېمە ئۈچۈن بولسۇن؟ ماڭا شۈكۈر ئېيتىش يۈزىسىدىن بولسۇن. سىلەرگە بەرگەن نېمىتىمگە شۈكۈر ئېيتىش يۈزىسىدىن بولسۇن. ھەرگىزمۇ ماڭا بەرگەن نېمىتىمگە تۇزكورلۇق قىلىپ ئاسىي ئۇلاشلار بولمىسۇن دەپ ئاللا ئەززە ۋە جەللە شۇنى بۇيرۇۋاتىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.